السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کچھ ایسی صفت کا ہے میں خانہ محمد کا لغزش میں نہیں لاتا، پیمانہ محمد کا کچھ ایسی صفت کا ہے میں خانہ محمد کا، ایک نفس برا دل ہے دیوانہ محمد کا، دیوانہ محمد کا، ایک نفس برا دل ہے دیوانہ محمد کا، دیوانہ محمد کا، کس منہ سے اسے کہیے نذرانہ محمد کا، کس منہ سے اسے کہیے نذرانہ محمد کا، کچھ ایسی صفت کا ہے میں خانہ محمد کا، جنت کے کھلونوں سے جی اس کا بہل جائے، جی اس کا بہل جائے، دیوانہ نہیں اتنا، دیوانہ نہیں اتنا، دیوانہ محمد کا، دیوانہ نہیں اتنا، دیوانہ محمد کا، لغزش میں نہیں لاتا، پیمانہ محمد کا، یا تو کہ محبت ہے یا عشق کی زنجیر، یا عشق کی زنجیر، آتا ہے عجب دج سے، آتا ہے عجب دج سے، دیوانہ محمد کا، آتا ہے عجب دج سے، دیوانہ محمد کا، لغزش میں نہیں لاتا، پیمانہ محمد کا، دیوانہ ہے جو اس کو دیوانہ سمجھتا ہے، دیوانہ سمجھتا ہے، دیوانہ سمجھتا ہے، دیوانہ سمجھتا ہے، دیوانہ بناتا ہے، دیوانہ بناتا ہے، دیوانہ محمد کا، دیوانہ بناتا ہے، دیوانہ محمد کا، لغزش میں نہیں لاتا، پیمانہ محمد کا، یہ دولت عظمیٰ بھی قسم
قسمت ہی سے ملتی ہے، قسمت ہی سے ملتی ہے، یہ دولت عظمیٰ بھی قسمت ہی سے ملتی ہے، قسمت ہی سے ملتی ہے۔ اللہ کرے سب کو، اللہ کرے سب کو دیوانہ محمد کا، اللہ کرے سب کو دیوانہ محمد کا۔ کامل میری وحشت ہو صحرائے مدینہ ہو، صحرائے مدینہ ہو، کامل میری وحشت ہو صحرائے مدینہ ہو، صحرائے مدینہ ہو، اور سب کی زباں پر ہوں، اور سب کی زباں پر ہوں، اور سب کی زباں پر ہو دیوانہ محمد کا۔ کچھ ایسی صفت کا ہے میں خانہ محمد کا، لغزش میں نہیں لاتا پیمانہ محمد کا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ صدق اللہ العظیم، صدق رسولہ النبی الکریم الامین۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ موسیٰ ز ہوش رفت بیک پرتو صفات، موسیٰ ز ہوش رفت بیک پرتو صفات، تو عین ذات می نگری در تبسمی، تو عین ذات می نگری در تبسمی۔ حسن یوسف، حسن یوسف دم عیسیٰ، حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری، آنچ خوباں ہم دارند تو تنہا داری، آنچ خوباں ہم دارند تو تنہا داری۔ معزز و محترم حاضرین، 5-10 منٹ کی بات، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نعمت تاجدار کائنات سید الانبیاء صاحب لولاک حضور پر نور سیدنا محمد الرسول اللہ کی امت میں پیدا فرمایا۔ امت میں تو پیدا فرما ہی دیا، اس کا احسان ہے، سب کو پیدا کیا، ہر ایک کو محمد کا غلام بنایا، ہر ایک کو محمد کے نالین کے نیچے رکھا۔ ساری کائنات محمد رسول اللہ کی ہے، مگر ہماری قسمت دیکھیے کہ ہم کو امتی بھی بنایا،
اور رسول اللہ کا عاشق بھی بنایا، ہم کو غلامی بھی بخشا اور حضور کے نام پر مر مٹنے کا جذبہ بھی عطا فرمایا۔ کتنا بڑا احسان ہے، حضور کی شان کو سننے والا بنایا، شان محمد کو سنانے والا بنایا، مقام محمد کو ماننے والا بنایا، مقام محمد کو منوانے والا بنایا، نام محمد کو رکھنے والا بنایا، محمد محمد کہنے والا بنایا۔ ہر لمحہ ہمارا کام کیا؟ محمد محمد کہنا۔ یہ کتنا بڑا احسان ہے۔ ڈھونڈتا رہتا ہے غلام محمد کہ کبھی موقع مل جائے، بہانے ڈھونڈتا ہے۔ معراج کا بہانہ محمد محمد کہنا، میلاد کا بہانہ محمد محمد کہنا۔ میلاد کا مہینہ آتا ہے تو تڑپ اٹھتا ہے کہ میری زبان سے میرے محبوب کا نام نکلتا رہے۔ معراج کو ڈھونڈتا رہتا ہے۔ لوگ کہتے ہیں کہ معراج ہوئی یا نہیں ہوئی، 27 میں ہوئی، 12ویں میں، ارے لا حول پڑھو ان پر۔ مگر ہماری قسمت دیکھیے کہ معراج آتے ہی معراج والا آ جاتا ہے۔ ان کو شک آتا ہے، وہ شک میں رہتے ہیں، ہم یقین میں گم ہو جاتے ہیں کہ ہمارا محبوب عرش پر جانے والا محبوب۔ ارے کائنات جس کے لیے بنی وہ ہمارا محبوب، زمین جس کے لیے بنی وہ ہمارا آقا، آسمان جس کے لیے بنا وہ ہمارا آقا، ملائکہ جس کے لیے بنے وہ ہمارا آقا، انبیاء جس کے لیے پیدا ہوئے ہم اس کے امت میں ہیں۔ کیا قسمت ہے ہماری۔ اللہم صلی علی سیدنا محمد وبارک وسلم۔ اللہ تو بندگان خدا اللہ تعالی کا شکر کرو، اللہ کا شکر کرو کہ ہمارے سینے نہیں، ہمارا سینہ نہیں ہے، مدینہ بنا ہوا ہے۔ ہمارے سینے میں رسول اللہ کی محبت ہے۔ کتنا بڑا احسان ہے، ہم ہمارے پیروں کے نالین پہ قربان کہ ہمارے پیروں سے ہمیں کیا ملا؟ عشق مصطفیٰ ملا۔ ہمارا پیر ہمیں کیا دیتا ہے؟ محمد کی محبت دیتا ہے۔ ہر اہل طریقت والا کسے بولتے ہیں؟ عاشق رسول کو۔ عشق رسول نہیں ہے تو وہ طریقت والا نہیں۔ صرف لا الہ الا اللہ بولتا ہے وہ طریقت والا نہیں۔ محمد الرسول اللہ، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، لا معبود الا اللہ محمد عابد اللہ، لا مقصود الا اللہ۔ اس کے بعد صرف مقصود الا اللہ میں رکنا نہیں، محمد عبد اللہ، لا موجود الا اللہ۔ لا موجود الا اللہ، لا موجود الا اللہ بول رہا ہے، نہیں، صرف لا موجود الا اللہ بولتا رہے گا مفقود ہو جائے گا، تو معدوم ہو جائے گا، تو ختم ہو جائے گا۔ لا موجود الا اللہ کے ساتھ کیا بولنا؟ محمد معلوم اللہ۔ لا مشہود الا اللہ، لا مشہود الا اللہ، لاکھ بار بول، تجھے شہود نصیب نہیں ہوگا۔ ساری زندگی لا مشہود الا اللہ بول کے مر جا، تجھے شہود کی لذت نہیں ملے گی۔ بعد میں کیا بولنا؟ محمد نور اللہ۔ یہ بولتے ہی وہ نور کا کام ہی ہے اسے دکھانا۔ نور محمد کا کام ہی کیا ہے؟ نور خدا کو ظاہر کرنا۔ تو بندگان خدا اللہ کا شکر ادا کرو، اللہ کا شکر ادا کرو۔ اللہ نے ہمیں وہابیت سے بچایا، وہابیت جیسی گندگی سے ہماری حفاظت فرمایا۔ کتنا بڑا احسان ہے، کتنا بڑا احسان ہے۔ اللہم صلی علی، درود شریف پڑھیے۔ سیدنا محمد۔ بیزار ہو گئے کیا؟ بیزار ہو گئے؟ ہم کچھ سننے آئے، کچھ سنا رہا ہوں۔ تو کیا کہہ رہا تھا میں؟ اللہ کا احسان ہے کہ اس نے ہمیں حضور کی امت میں پیدا فرمایا، حضور کی امت میں پیدا فرمایا، اس بڑا احسان۔ اور یہ مہینہ 5-10 منٹ میں کچھ بولنا چاہتا ہوں۔ یہ مہینہ بڑا مقدس مہینہ، بڑا پیارا مہینہ، بڑا پیارا مہینہ۔ اس مہینے کا نام کیا ہے؟
رجب یہ عجب ہے، یہ رجب عجب ہے، کیونکہ اس رجب میں ایک عجیب کام ہوا۔ عجب تمل میں عجب کو کیا کہتے ہیں؟ آچریم۔ رجب عجب، رے جیم بے عین جیم بے، رجب عجب ہے کیونکہ اس میں ایک عجب کام ہوا، عجب کام ہوا۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد۔ رجب کو کیا کہتے ہیں؟ رجب ہے، مگر اسے کیا کہتے ہیں؟ شہر اللہ۔ یہ کیا ہے؟ اللہ کا مہینہ۔ 5-10 منٹ، مجھے اور ایک جگہ جانا ہے۔ اللہ کا مہینہ۔ رجب کس کا مہینہ؟ اللہ کا مہینہ۔ ذیقعد بھی اللہ کا مہینہ، ذی الحج بھی اللہ کا مہینہ، محرم بھی اللہ کا مہینہ۔ 3 مہینے ذیقعد، ذی الحج، محرم، یہ حرمت والے ہیں، مگر اللہ کا مہینہ نہیں۔ رمضان اللہ کا مہینہ نہیں، ذیقعد اللہ کا مہینہ نہیں، مقید بیزار نہیں ہونا، ذی الحج اللہ کا مہینہ نہیں، رجب اللہ کا مہینہ، رجب اللہ کا مہینہ۔ رجب کو کیا کہتے ہیں؟ شہر اللہ۔ رمضان کو شہر اللہ نہیں بولتے، ذیقعد کو شہر اللہ نہیں بولتے، محرم کو شہر اللہ نہیں بولتے، کسی 11 مہینے شہر اللہ نہیں، یہ شہر اللہ۔ اس مہینے کو شہر اللہ کہتے ہیں، اس مہینے کو شہر اللہ کہتے ہیں۔ یہ کیوں شہر اللہ ہو گیا؟ یہ شہر اللہ ہونے کا سبب کیا؟ یہ مہینہ حبیب اللہ کو خوش کرتا ہے، یہ مہینہ حبیب اللہ کو خوش کرتا ہے، یہ مہینہ حبیب اللہ کی شان بیان کرتا ہے، یہ مہینہ حبیب اللہ کی بے مثلی کو بیان کرتا ہے، یہ مہینہ حبیب اللہ کی افضلیت کو بتاتا ہے، یہ مہینہ حبیب اللہ کو بعد از خدا بزرگ تو یہ قصہ مختصر کہتا ہے، یہ مہینہ کہتا ہے کہ محمد جیسا کوئی نہیں، یہ مہینہ کہتا ہے زمین محمد کے نیچے، آسمان محمد کے نیچے، 7واں آسمان محمد کے نیچے، عرش محمد کے نیچے، لوح محمد کے نیچے، قلم محمد کے نیچے، آدم محمد کے نیچے، حضرت نوح محمد کے نیچے، سارے انبیاء محمد رسول اللہ کے نیچے، سارے رسول محمد رسول اللہ کے نیچے، سارے اولیاء محمد رسول اللہ کے نیچے، ساری کائنات مخلوق محمد رسول اللہ کے نیچے، یہ مہینہ کہتا ہے بزبان حال اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد مبارک وسلم۔ یہ مہینہ کسی کو کچھ کہتا ہے، کسی کو کچھ کہتا ہے، ہم سے کہتا ہے محمد تمہارا نرالا، ہم سے کہتا ہے محمد ہمارا بڑی شان والا۔ یہ مہینہ آ کے کہتا ہے اے غلامان محمد، محمد ہمارا بڑی شان والا، ساری مخلوق اس کے نیچے، یہ مہینہ بتاتا ہے۔ یہ مہینہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو بے مثل بتاتا ہے۔ مولا نے کہا جو میرے نبی کو بے مثل بتائے وہ میرا مہینہ، جو میرے نبی کو افضل بتائے وہ میرا مہینہ، جو میرے نبی کو اعلیٰ بتائے وہ شہر اللہ، جو میرے نبی کو ہم جیسا نہ بتائے وہ شہر اللہ۔ مولا نے کہا اے مہینے تو میرا ہے، تو شہر اللہ ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل سیدنا محمد مبارک۔ کہتا ہے کیا؟ بزبان حال کہتا ہے۔ یہ مہینے میں کیا کہتے ہیں؟ رسول اللہ معراج والے، رسول اللہ معراج والے، رسول اللہ آسمانوں پہ جانے والے، رسول اللہ اللہ کو دیکھنے والے، رسول اللہ اللہ کا دیدار کرنے والے، رسول اللہ سے اللہ پیار کرنے والا، رسول اللہ سے اللہ قریب ہونے والا، رسول اللہ سے اللہ قریب ہوتا ہے۔ دنا فتدلا فکان قاب قوسین او ادنا، یہ مہینہ بتاتا ہے۔ کون قریب ہوا؟ جبار قریب ہوا، یہ مہینہ بتاتا ہے۔ فکان قاب قوسین او ادنا، اتنا قریب ہو گئے 2 کمانوں کا بھی فاصلہ نہیں رہا، او ادنا یہ مہینہ بتاتا ہے۔ والنجم اذا ہوا، یہ مہینہ سناتا ہے۔ حضور کے عروج کو بتاتا ہے یہ مہینہ۔ مولا نے کہا تو میرا، حضور کو سید الانبیاء بتاتا ہے یہ مہینہ۔ مولا نے کہا تو شہر اللہ، حضور کو 1,24,000 انبیاء کا امام بتاتا ہے مہینہ۔ مولا نے کہا یہ شہر اللہ۔ حضور
حضور کی سرعت کو بتاتا ہے. یہ مہینہ کسے بتاتا ہے؟ طرفت العین میں حضور گئے بھی آ گئے. کون سا مہینہ بتاتا؟ یہ مہینہ بتاتا ہے. مولا نے کہا تو شہر اللہ ہے. ہاں بور ہو رہا ہے کیا با؟ مزہ آتا ہے؟ کیسا نہیں آئے گا؟ طریقت والے کو مصطفیٰ کی بات ہی میں مزہ آتا تو مصطفیٰ کہنے میں مزہ آتا ہے. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد مبارک وسلم. یہ مہینہ آ کے کہتا ہے جبریل امین سید الملائکہ وہ رسول اللہ کا غلام ہے. یہ مہینہ بتاتا ہے. مولا نے کہا تو شہر اللہ ہے. تو معلوم کیا ہوا؟ سب مہینوں کا خالق اللہ ہے. اللہ کہتا سب کا خالق ہوں، سب میرے مہینے ہیں، مگر میں اسی مہینے کو میرا کہوں گا جو رسول اللہ کی شان بتائے. اسی طرح بندگان خدا سارے انسانات مولا کے بندے ہیں، مگر وہی بندہ ہے جو رسول کو بے مثل بندہ بتاتا ہے. اللہ اسی کو کہتا ہے میرا بندہ، جو رسول اللہ کی شان ظاہری اور شان باطنی کو مانتا ہے. اللہ کہتا ہے وہ میرا آ گیا، میرا فاروق. اللہ تیرے نواسے کو صحت دے، حیات دے، معراج والے کا صدقہ ہم سب کو عطا فرمائے. آپ سے بڑی دین کیا ہے؟ معراج والے کی محبت مل گئی تو بس سب کچھ مل گیا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد مبارک وسلم. تو بندگان خدا یہ معراج کا مہینہ، اللہم صلی علی سیدنا محمد. یہ مہینہ اب مہینے سے آگے بڑھ جاتا ہوں. جس طرح جس مہینے میں حضور کی شان ظاہر ہوتی ہے، جو مہینہ حضور کی شان باطنی و ظاہری کو ظاہر کرتا ہے، مولا کہتے ہیں وہ مہینہ شہر اللہ بولے تو اللہ کا مہینہ. اسی طرح جو بندہ حضور کی شان بیان کرے، اللہ بولتا ہے وہ بندہ میرا، وہ عبداللہ. جیسا یہ مہینہ شہر اللہ بنا، بشیر عبداللہ کب بنے گا؟ جب رسول اللہ کی نعت پڑھے گا، رسول اللہ کی شان بیان کرے گا تو عبداللہ بنے گا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد مبارک وسلم. تو بندگان خدا، کسی عاشق نے کیا خوب کہا، حسن یوسف. غلام یوسف کا بیٹا نعت بڑی اچھی پڑھا، کہاں ہے وہ؟ چلے گیا. ہاں، حسن یوسف کا الگ، یوسف کا حسن، حضرت یوسف علیہ السلام کا حسن یوسف ید بیضا، یہ چمکتا ہوا ہاتھ حضرت موسیٰ کا. حضرت یوسف علیہ السلام کو حسن ملا. وہ کیسا حسن؟ معجزہ کسے بولتے؟ اسے بولتے جسے سارے انسانات مل کر نہ سکیں، عاجز ہو جائیں، عاجز کر دینے والا کام، اسے بولتے معجزہ. حضرت یوسف کو کیا معجزہ ملا؟ حسن کا معجزہ، حسن یوسف. اتنا حسن ملا. اگر حسن کے 100 حصے کر دیے جائیں تو 99 حصے حضرت یوسف کو مل گئے، اور ایک حصے میں ساری مخلوق کو حسن ملا. اگر 100 حصے کریں گے تو کیا بیوٹی ہوگی، ان کا خصہ بھی حسین. تو یہ معجزہ ملا. حضرت موسیٰ کو ید بیضا ملا. حسن یوسف دم عیسیٰ کو دم ملا. کیا ملا؟ دم ملا. کیا کرتے تھے؟ اس دم سے بے دم کو دم دے دیتے تھے. ایسا دم ملا کہ جو بے دم ہو جاتا ہے وہ بادم ہو جاتا. بادام نہیں، بے دم کو بادم بنا دیتے. جسے دم نہیں رہتا اسے دم دے دیتے تھے میرے عیسیٰ.
حسن یوسف دم عیسیٰ، عیسیٰ کے پاس ایسا دم تھا جو بے دم کو دم دے دیتا تھا. اور کیسا دیتے تھے؟ مردے کے قریب جاتے، مردے کے قریب جاتے اور جا کے کہتے قم اٹھ باذن اللہ، اٹھ اللہ کے حکم سے آ گیا نظام الدین. حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری. ہر ایک پیغمبر کو 2 معجزے 4 معجزے کچھ نہ کچھ معجزات ملے. ہر پیغمبر معجزہ لے کے آیا. ہر پیغمبر، کوئی پیغمبر معجزے کے بغیر نہیں آیا. آنچ خوباں ہمدارن، ساری خوبیاں میرے مصطفیٰ کے اندر رکھ دیا اللہ تعالیٰ. یوسف کا حسن بھی مصطفیٰ کے اندر، ید بیضا بھی مصطفیٰ کو ملا، دم عیسیٰ بھی ملا. ہر پیغمبر کی شان میرے شان مصطفیٰ میں ہے. حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری، آنچ خوباں ہمدارن تو تنہا داری. مصطفیٰ تو تنہا ہے کہ جس کے پاس دم عیسیٰ بھی ہے، حسن یوسف بھی ہے. ارے سارے پیغمبروں کا کمال تیرے اندر ہے. تیرے اندر ہی نہیں، ہر پیغمبر کا کمال تیرے کمال کا پرتو ہے. تیرا صدقہ ہے جو حضرت یوسف کو حسن کی صورت میں ملا. تیری دین ہے جو حضرت موسیٰ کو ید بیضا کی صورت میں ملے. تیری دین ہر ایک کو جو ملا وہ مصطفیٰ کا صدقہ ہے. اللہم صلی علی حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری، آنچ خوباں ہمدارن. کیسا خوب، کیسی خوبی رکھنے والا ہے؟ ہر خوبی میرے نبی کے اندر، ہر خوبی نبی میں اور ہر خوبی نبی سے. ہر خوبی سمجھ میں آتا یا کیسا بیران بیٹھے نا؟ ہر خوبی نبی میں اور ہر خوبی کی اصل میرا نبی نور مصطفیٰ. اللہم صلی علی حضرت عیسیٰ. حضرت عیسیٰ کیا کرتے تھے؟ مردہ جس میں جان نہیں ہوتی، مخید ذرا ڈل ہے نا، جس میں جان نہیں ہوتی تھی اس کے قریب جاتے اور جا کے قم باذن اللہ بولتے، اللہ کے حکم سے اٹھ. اللہ تعالیٰ حضرت عیسیٰ کو یہ پاور دیا تھا کہ دعا کر کے مردے کو جلا دیتے تھے. جا کے مردے کو بولتے. میرا نبی وہ معجزہ بھی رکھتا، ہر معجزہ رکھتا اور وہ معجزہ وہ معجزے پر معجزہ بن جاتا. نہیں سمجھ میں آیا؟ میرے نبی بھی مردہ جلاتے تھے. کیسا مردہ؟ حضرت عیسیٰ کسے جلاتے تھے؟ جس میں جان تھی، جان نکل گئی پھر جان لاتے تھے. جاندار جب بے جان ہو جاتا تو موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، سمجھ میں؟ ہاں، عیسیٰ علیہ السلام اس میں جان لاتے تھے، بے جان میں جان لاتے. وہ معجزہ تھا. جس میں جان رہتی تھی وہ نکل جانے کے بعد پھر لاتے. اللہم صلی. میرے نبی جس میں جان تھی ہی نہیں، جان رہتی نہیں، جان سے وہ بہت دور، جان اس کے قریب آئی نہیں. اللہ بے جان کیا؟ لکڑی. لکڑی. عیسیٰ علیہ السلام مردے کو زندہ کرتے تھے. لکڑی مردہ نہیں، مردہ ہی نہیں با، وہ نہیں. جان، انسان کی جان سے اگر نسبت دیں گے تو وہ بے جان ہے. نباتات کی جو حیات ہے وہ اس کے سامنے وہ ہے ہی نہیں، بے جان ہے. وہ بے جان کے پاس جا کے، حدیث میں ایسا ہے کیا؟ بے جان کے پاس جا کے، لکڑی کے پاس جا کے قم باذن اللہ، حضور نے کہا نہیں. حضور کا قرب، حضور نے دعا نہیں کی، حضور نے کہا نہیں قم باذن اللہ، حضور نے یہ نہیں کہا تو جاندار ہو جا، کچھ نہیں. حضور کا قرب لکڑی کو ملا. قرب مصطفیٰ،
اس میں جان ڈال دیتے ہیں. مصطفیٰ کا قرب جان ڈال دیتا ہے, بولنے کی بھی ضرورت نہیں. یہ کیسا معجزہ ہے. حضرت عیسیٰ کو بولنا پڑتا ہے, مصطفیٰ کو بولنے کی بھی ضرورت نہیں. مصطفیٰ کو جان ڈالنے کی بھی ضرورت نہیں. مصطفیٰ جس کے قریب ہو گئے وہ زندہ ہو جاتا ہے. مصطفیٰ اگر لکڑی کے قریب ہو جاتے ہیں تو لکڑی زندہ ہو جاتی ہے. ہوئی یا نہیں ہوئی؟ تو معلوم کیا ہوا؟ اور صرف زندہ نہیں کیے, زندہ کرتے ہیں. صرف اس میں کچھ حرکت پیدا ہو گئی نہیں, اس کے اندر اثر پیدا ہو جاتا ہے, وہ متاثر ہو جاتی ہے. پھر وہ لکڑی پیار کرنے لگتی ہے, نبی سے محبت کرنے لگتی ہے, نبی سے عشق کرنے لگتی ہے, رونے لگتی ہے, آنسو بہاتی ہے, نالا کرتی ہے. مصطفیٰ تم سے دور رہ کر میں زندہ نہیں رہ سکتی. تمہارے قرب کا نام زندگی ہے, تمہارے دور ہونے کا نام موت ہے. اے زندہ کرنے والے مجھے کیوں مار رہا ہے؟ لکڑی رو رہی ہے. تو معلوم ہوا کہ جس کے دل میں محبت ہے, ذرا غور سے سنیں, اسے مصطفیٰ کا قرب ملا ہے. جسے سمجھ میں نہیں آتا, جسے حضور کی محبت نہیں ملی, سمجھو کہ اسے حضور کا قرب نہیں ملا. قرب مصطفیٰ کا تقاضا ہے. قرب مصطفیٰ کا تقاضا کیا؟ جس سے وہ قریب ہوتے ہیں اسے زندہ کر دیتے ہیں, اور پھر اسے عاشق بنا دیتے ہیں. اے عاشقان رسول, تمہارے اندر عشق ہے یا نہیں؟ حضور کی محبت ہے یا نہیں؟ تو سمجھو کہ حضور کا قرب تمہیں مل گیا. ملنے کے بعد ہی تمہیں محبت ملی. اگر حضور کا قرب نہیں ملتا, حضور ہم میں نہیں آتے. وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ, حضور اگر ہمیں نہیں ملتے تو ہم حضور کے عاشق نہیں ہوتے. جنہیں عشق نہیں ملا انہیں قرب مصطفیٰ نہیں ملا ہے. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری, آنچ خوباں ہم دارند تو تنہا داری. مصطفیٰ میں ہر کمال ہے. تو بندگان خدا, با کمال کا عروج ختم کر لیتا ہوں. با کمال کا عروج, معراج. کس کی معراج؟ کس کی معراج؟ معراج محمدی, محمد الرسول اللہ کی معراج. معراج جس سے بنی اس کی معراج, عرش جس سے بنا اس کی معراج, ساتوں آسمان جس سے بنے اس کی معراج. اب اس معراج کو کون سمجھائے؟ باعتبار نور معراج بھی حضور سے موجود ہوئی. معراج موجود ہوتی ہے نور مصطفیٰ سے, اس کی معراج. جبریل جس کے نور سے بنے اس کی معراج, براق جس کے نور سے بنا اس کی معراج, انبیاء جس کے نور سے بنے اس کی معراج, بیت المقدس جس کے صدقے میں, جس کے نور کے صدقے میں موجود ہوا اس کی معراج, انبیاء جس سے بنے اس کی معراج, سدرہ جس سے بنا اس کی معراج, لوح و قلم جس سے بنے اس کی معراج, لامکان جس سے موجود ہوا اس کی معراج. لامکان مخلوق ہے یا غیر مخلوق؟ مخلوق. تو وہ مخلوق کس سے بنتی ہے؟ نور مصطفیٰ سے بنتی ہے. وہ لامکان جس سے بنا اس کی معراج. اب اس معراج کو کون سمجھائے؟ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. اللہم صلی علی. تو معراج کو کوئی سمجھا ہی نہیں سکتا, معراج کو کوئی نہیں سمجھا سکتا.
نہ مولوی سمجھا سکتا ہے، نہ مولویوں کا استاد سمجھا سکتا ہے، نہ شیخ سمجھا سکتا ہے، نہ شیخ المشائخ سمجھا سکتا ہے، نہ ولی سمجھا سکتا ہے، نہ قطب سمجھا سکتا ہے، نہ غوث سمجھا سکتا ہے، نہ غوث العظم سمجھا سکتے ہیں۔ اللہ اکبر۔ نہ صحابہ سمجھا سکتے ہیں، نہ مولا علی سمجھا سکتے ہیں، نہ عمر فاروق سمجھا سکتے ہیں، نہ عثمان غنی سمجھا سکتے ہیں، نہ صدیق اکبر سمجھا سکتے ہیں، کوئی نبی نہیں سمجھا سکتا۔ مولا نے کہا اب کون سمجھائے، ہم خود سمجھاتے ہیں۔ سبحان الذی اسری بعبدہ، پاک ہے وہ ذات جو لے گئی اپنے بندے خاص کو، محبوب کو۔ اللہم صلی علی سیدنا۔ معراج پر جانے والا اور معراج پر لے جانے والا، یہ دو ہی جان سکتے ہیں کیا ہے معراج۔ حقیقت معراج ہم نہیں سمجھ سکتے۔ ہاں اللہم صلی علی سیدنا۔ تو بندگان خدا معراج 5-10 منٹ حضور کی بلند ہونے کو کہتے ہیں۔ معراج، عروج، کوئی حد ہے ان کے عروج کی۔ بلغ العلا بکمالہ، کشف الدجا بجمالہ، حسنت جمیع خصالہ، صلو علیہ وآلہ۔ ہمارا کام درود پڑھنا بس۔ معراج پر جانا نبی کا کام، لے جانا نبی کے خدا کا نام، معراج کا قصہ سنانا خدا کا کام۔ ہمارا کام کیا ہے؟ معراج میں مزے لینا ہمارا کام۔ اللہم صلی علی سیدنا۔ تو یہ نبی کی ایک سیر، سفر نہیں، سیر۔ ایک ہے سفر، ایک ہے سیر۔ سفر مجبوری میں بھی کرتا آدمی۔ اب یہ ہمارا بچہ خلیفہ جلال شاہ، یہ وہاں سے آیا، سفر کر کے آیا۔ ایک ہے سفر، ایک ہے سیر۔ سفر مجبوری میں کرتا آدمی، سیر دل بہلانے کے لیے کرتا ہے۔ مقید گیا کوڑکنال، اسے سفر نہیں بولتے، سیر کرنے گیا۔ کوئی کشمیر جاتا ہے، وہ سفر ہے، مگر وہ کیسا سفر؟ سیر والا سفر، دل بہلانے کا سفر، خوش ہونے کا سفر۔ تو معراج ایک سیر ہے، نبی کی سیر۔ اللہ 5-10 منٹ نبی کی سیر، کہاں سے کہاں تک۔ اب سیر کرنے کے لیے مقید کیا کرتا ہے؟ محی الدین کے ساتھ جاتا ہے۔ محی الدین عالم صاحب لے جاتے ہیں، بڑی خوشی کی بات۔ مقید بولتا ہے عالم صاحب یعنی کوپٹن پونانگے، سجادہ عبداللہ سجادہ یعنی کہ کوپٹن پونانگ اجمیر۔ اجمیر کو اگر عبداللہ صاحب لے گئے تو مقید فخر کرتا ہے کہ ہمارا سجادہ لے کے گیا۔ سیر کرا رہا ہے، اور نبی بھی سیر کرتے ہیں۔ تو سیر کرنے والا نبی اور کرانے والا کون؟ مولا کہتے ہیں سبحان الذی اسری، پاک ہے وہ ذات، منزہ ہے وہ ذات، ہر عیب سے پاک، مجبوری سے پاک، ہر کام وہ کر سکتا ہے۔ سبحان الذی اسری، پاک ہے وہ ذات جو لے گئی۔ اللہم صلی علی سیدنا۔ ہاں تو لے جانے والا کون؟ قرآن کہتا ہے اللہ۔ سبحان الذی، سبحان کون؟ جبریل کیا؟ سبحان اللہ، سبحان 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 بولتے ہیں نا کون بیٹے؟ عبد السبحان بولے تو جبریل کے بندے تم؟ سبحان کے بندے۔ کہتا ہے سبحان الذی، پاک ہے وہ ذات جو لے گئی، لے جانے والا اللہ۔ 5-10 منٹ کسے لے جاتا ہے؟ حبیب اللہ کو۔ کہاں سے لے جاتا ہے؟ سبحان الذی اسری بعبدہ، پاک ہے وہ ذات جو لے گئی اپنے بندے کو۔ کہاں سے سفر شروع ہوا؟ اسری بعبدہ لیلاً، رات کے ایک حصے میں
رات کے ایک حصے میں لے گیا اللہ کسے؟ میرے نبی کو. کہاں سے لے گیا؟ من الحرام، من المسجد الحرام، مسجد حرام سے لے گیا. کون لے جانے والا؟ اللہ. کیا مقام ہے میرے مصطفیٰ کا؟ کیا مقام ہے مصطفیٰ کا؟ لے گیا اللہ. کہاں لے جاتا ہے؟ من المسجد الحرامی الی المسجد الاقصی. مسجد حرام سے مسجد اقصی کو لے جاتا ہے. کسے لے جاتا ہے؟ مصطفیٰ کو لے جاتا ہے. کون لے جاتا ہے؟ اللہ. اللہ اکبر. اللہ آتا کیا جاتا کیا یہ سب بحث نہیں. لے گیا اس میں شک ہے؟ وہ کہتا ہے اسرا. یہ نہیں کہا میرا نبی گیا، نہیں کہا لے گیا میں. شک لانا نہیں. شک لائے گا کافر. مسجد حرام سے مسجد اقصی تک کے سفر میں اگر شک کرے گا کافر ہو کے مرے گا. قرآن کی آیت کا منکر ہو جائے گا. سفر کا یہ ایک حصہ، ایک حصہ کہاں سے کہاں تک. بور ہو رہے ہیں کیا؟ ذرا صورتاں اچھے رکھے تو مزہ ہوتا. اجاڑ صورتاں میں بیٹھے تو مضمون ختم ہو جاتا. ہنستے ہوئے سنو. کیا کہہ رہا تھا میں؟ مسجد حرام سے مسجد اقصی میں کون لے گیا؟ اللہ. وہ کیسا جانے والا ہوگا، کیسا لے جانے والا ہوگا. ذرا غور کرو، ذرا تصور میں جاؤ. اللہ لے کے جا رہا ہے. کیوں لے گیا؟ کاہے کے لیے گیا؟ علماء کہتے ہیں میرا نبی رنجیدہ ہو گیا. نبی ام المومنین خدیجۃ الکبریٰ کا وصال ہو گیا تو حضور رنجیدہ ہو گئے. آئے ہائے ہائے ہائے. حضرت ابو طالب کا وصال ہو گیا تو حضور کو دکھ پہنچا. اللہ نے کہا محبوب تو دکھ دور کرنے والا ہے، تو میرا محبوب. اب میں تجھے خوش کروں تو کیا کروں؟ دولت دوں وہ تو تیرا صدقہ ہے. عزت دوں، عزت تو تجھ سے بڑھتی ہے. کیا کروں؟ محبوب تیرے ساتھ چلتا ہوں، تجھے لے کے جاتا ہوں، تو خوش ہو جا. نبی کو خوش کرنے کے لیے اللہ لے جاتا ہے. اس غم کو دور کرنے کے لیے معراج. ایک معراج کا مقصد یہ بھی ہے. اب اللہ لے جا رہا ہے من المسجد الحرام الی المسجد الاقصی. کہاں سے کہاں تک؟ اس میں شک لائیں گے تو کافر ہو جاؤ گے. کیا ہو گیا؟ آمین. کافر ہوں گے. غلط بولتا ہوں تو بولو. سفر کا ایک حصہ، اس کے دو حصے ہیں. ایک حصہ مسجد حرام سے مسجد اقصی تک، اس کا منکر کافر. کیوں؟ کیونکہ یہ آیت کا انکار ہو جائے گا. سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام کا انکار ہو جائے گا. ماننا پڑے گا. یہاں آ کے وہابی بھی مانتا، انہیں بھی مانتا، انہیں بھی مانتا. ماننا پڑے گا. میرے مصطفیٰ کے مقام کو، میرے مصطفیٰ کے کمال کو، میرے مصطفیٰ کی معراج کو مان، نہیں تو کافر. اور یہ کتنے لمحے میں ہوا؟ لیلن. لے جانے والا سبحان، جانے والا محبوب سبحان. اور کب لے گیا؟ لیلن. لیلن رات میں، رات کے ایک مختصر حصے میں، شارٹ حصے میں. ہاں ہاں ہاں. کئی دن لگا کے 2 مہینے کا راستہ ہے وہ. یہ بھی بڑی چیز لے گیا. کیونکہ لے جانے والا کون؟ کن فیکون. کن فیکون. اللہ کو کسی چیز بنانا تو کیا کرتا اللہ؟ کن. اس کے بعد دیکھتا ہوتی فیکون، اسی وقت ہو جاتی ہے وہ. لے جانے والا کن فیکون والا. اور جانے والا جانے والا کون؟ اللہ اکبر. نور. نور جانے والا اور لے جانے والا بھی نور. جانے والا بھی نور. ایک صلی اللہ
ایک جل اللہ، ایک نور کا نور بلاوت ہے، ایک جل اللہ، ایک صلی اللہ، ایک نور کا نور بلاوت ہے۔ سارے عرش مورے آقا کے قدم، حضور کے قدم کہاں ہیں؟ عرش کے اوپر۔ سارے عرش مورے آقا کے قدم، اس کے نیچے سب لوح و قلم۔ سارے عرش مورے آقا کے قدم، اس کے نیچے سب لوح و قلم۔ نعلین مقدس، نعلین مقدس کے صدقے جگ چین سے موج اڑاوت ہے۔ یہ خوشی کیا ہے؟ نعلین کا صدقہ ہے۔ یہ ہماری ہنسی کیا ہے؟ نعلین کا صدقہ ہے۔ یہ ہمارا ایمان کیا ہے؟ نعلین مصطفیٰ کا صدقہ ہے۔ یہ ہمارا اسلام کیا ہے؟ نعلین کا صدقہ ہے۔ یہ کائنات جو موجود ہے نعلین کے صدقے میں موجود ہے۔ یہ میرا ایمان ہے، تو مان یا نہ مان۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی، کیا کہہ رہا تھا میں؟ لے گیا اس کا منکر کافر حضور کو لے جاتا ہے اللہ، حضور کو لے گیا کہاں سے؟ مسجد حرام سے مسجد اقصی، ایک سیکنڈ میں، ایک سیکنڈ بھی نہیں بول سکتے، طرفت العین میں، کتنے 5-10 منٹ۔ آدم وہاں سے آئے، آدم بھی آئے، حضرت آدم علیہ السلام جنت سے آئے۔ وہ کتنا وقت ہوا وہ حدیثوں میں نہیں ہے کب، مگر آئے۔ بہت وقت میں آئے، کچھ وقت لگا ہوگا۔ حضور پھر حضرت عیسیٰ یہاں سے گئے، ایک پیغمبر وہاں سے آیا، ایک پیغمبر یہاں سے گیا۔ آنچ خوباں ہمدارند تنہا داری، ایک پیغمبر وہاں سے آیا وہ اس کا کمال، ایک پیغمبر یہاں سے گیا اس کا کمال۔ مصطفیٰ سے کہا مصطفیٰ تو صرف آنے والا نہیں، آنے جانے والا، آنے جانے والا، جانے آنے والا۔ والنجم اذا ہوا، قسم ہے ستارے کی، جب وہ اترا، چڑھ کے اترا تو آدم گئے، آدم آئے، حضرت عیسیٰ گئے۔ اب وہ آنے کے لیے کتنی مدت ہوگی؟ قیامت آنا، قیامت کتنے قرب قیامت میں تشریف لائیں گے۔ میرا نبی لمحے میں گیا، ابھی آ بھی گیا۔ زنجیر ہل رہی ہے، بستر گرم ہے، درخت کی ٹہنی جھوم رہی ہے، میرا نبی گیا۔ کہاں کہاں گیا؟ آسمان پہ گیا، دوم پہ گیا، سوم پہ گیا، چارم پہ گیا، پنجم پہ گیا، ساتویں آسمان پہ گیا، عرش پہ گیا، اللہ کے قریب ہوا۔ دنا فتدلا فکان قاب قوسین او ادنا، پھر بات ہوئی، فاوحا الی عبدہ ما اوحا، وہی ہوئی، کیا ہوئی وہ تجھے کیا مکائی کو بولوں؟ محب اور محبوب میں بات ہوئی، محبوب سننے والا، محب سنانے والا، محبوب دیکھنے والا، محب دکھانے والا، دونوں میں پیار ہوا، باتیں ہوئی، وعدے لیے گئے، سب کچھ ہوا، جنت کا مشاہدہ ہوا، جنت کو دیکھا، اور انبیاء کی امامت ہوئی، سب کتنے وقت میں؟ لمحے میں۔ اللہم صلی علی سیدنا محمد وبارک وسلم۔ تو ایک سفر کے ایک حصے کا منکر کافر کہاں سے کہاں تک، ختم کر لیتا ہوں، کہاں سے کہاں تک؟ مسجد حرام سے مسجد اقصی تک کی سیر میں شک آئے گا، ایمان سلام کر لے گا، تو کافر ہو کے مرے گا، ماننا۔ اب اس کے بعد ایک سفر، وہ کہاں سے، اسے کیا کہتے ہیں؟ اسرا۔
آپ بولیں گے نا سبحان الذی اسرا، پاک ہے وہ ذات جو لے گئی اپنے بندے کو زمین پر سے ایک حصے سے ایک حصے کو جانا ہے۔ اللہ قدرت سے بھیج دے سکتا تھا، وہ کہتا میں ہی لے گیا، ذرا غور سے سنیں، میں ہی لے گیا۔ اب جو جگہ وہاں جانا ہے وہاں چھوڑ دے گا کیا؟ یہاں حرام سے مسجد اقصی تک بھی خدا لے گیا، تو اب مسجد اقصی سے الی سدرۃ المنتہی، وہاں خدا چھوٹ گیا، خدا نہیں چھوڑا، وہاں لے گیا، پھر وہاں سے میرے نبی جاتے ہیں، اس سفر کو کہتے ہیں معراج، ایک حصے کو کہتے ہیں اسرا۔ نماز پڑھا کے انبیاء کی پیاس بجھا کر امام الانبیاء بن کے اب بولے مولا اب کیا کرنا؟ بولے نہیں، مقصد معراج میں ابھی کامیابی نہیں ہوئی، صرف امام الانبیاء نماز پڑھانے کے لیے نہیں بلایا، فَكَانَ خَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَىٰ، کوئی نہیں رہنا، میں رہنا اور تم رہنا، یہ بھی باقی ہے، اوپر چلو، اوپر آئیے، تشریف لائیے۔ اللہم صلی علی سیدنا، اب کون جاتے ہیں؟ اللہ اور رسول اللہ۔ اللہ لے جانے والا کیسا لے گیا؟ وہ کیسا ہے معلوم نہیں، اللہ ہے اللہ لے گیا تو بے کیف لے گیا، اللہ ساتھ ہے تو بے کیف ساتھ ہے، اللہ ہمارے اندر ہے تو بے کیف ہے، لے گیا تو اس کی کیفیت کو وہ جانے، بے کیف لے گیا، جانے والے کو معلوم، لے جانے والے کو معلوم۔ وہ کیسا؟ ارے کیسا پوچھتا؟ اللہ لے گیا بولے تو کیسا پوچھتا؟ اللہ لے گیا با، صدیق اکبر نہیں لے گئے، جبریل امین نہیں لے گئے، اللہ لے گیا پوچھے تو کیسا پوچھتا ہے؟ کیسا پوچھنے والا بے ایمان۔ سبحان الذی اسرا، اب دوسرا سفر شروع ہوا، ختم کر لیتا ہوں۔ سفر کا ایک حصہ مسجد حرام سے مسجد اقصی، دوسرا حصہ شروع ہوتا ہے، اسے کہتے ہیں معراج۔ اب سب کو ملا کے معراج بول دیتے، ایک حصے کا نام اسرا، دوسرے حصے کا نام معراج۔ یہ معراج کہاں سے؟ اقصی سے سدرۃ المنتہی، وہاں تک حضرت جبریل بھی ساتھ ساتھ تھے، جبریل کو بھی ساتھ رہنے کا موقع ملا، جبریل نہیں لے گئے، اللہ لے گیا۔ اللہ کیسا لے گیا؟ اب تم گھر کو جائیں گے نا، کون لے جائے گا؟ تمہارا باپ لے جائے گا، میرا باپ لے جائے گا، کون لے جائے گا؟ اللہ۔ مخیط کو گھر کو اللہ لے جائے گا، نبی کو نہیں لے جائے گا؟ بولو۔ اب میں یہاں سے رائے پیٹ جاؤں گا تو مجھے کون لے جائے گا؟ اللہ۔ مجھے اللہ لے جائے گا، محمد رسول اللہ کو نہیں لے جائے گا۔ اب مجھے وہاں سے لایا، کون لایا؟ اللہ لایا۔ ہم کو تم کو لاتا لے جاتا اللہ، رسول اللہ کو لے گیا بولے تو وہ کیسا پوچھتا ہے؟ یہ کیسا امتی ہوگا؟ نہیں سمجھ میں آیا؟ اب یہ دوسرا مرحلہ، دوسرا حصہ، بیت المقدس سے سدرۃ المنتہی اور ینڈ۔ ینڈ۔ اب عرش پر حضور پہنچ گئے۔ مختصر، جب حضور عرش پر پہنچے تو خیال ہوا کہ میں نالین نکال دوں، میرے قدموں میں نالین شریفین ہیں، کیونکہ یہ پیغمبر کو پہلے ہی ڈانٹ ہوئی تھی۔ حضرت موسیٰ جب درخت کے قریب گئے، واقعہ قریب گئے تو مولا نے کہا فَاخْلَعْ نَعْلَيْكَ، اے موسیٰ نالین اتارو۔ حضور کو خیال ہوا کہ بولنے سے پہلے نکال دیں گے ہم۔ مولا نے کہا نہیں نہیں، وہ موسیٰ کلیم اللہ، تم محمد حبیب اللہ، تم مع نالین آؤ، نالین کے ساتھ آؤ۔ اس لیے کہ نالین بتائیں گے کہ حضور جسم کے ساتھ گئے، یہ بتانا تھا۔ نالین جسم پہنتا، روح نہیں پہنتی۔ نالین کے لیے جسم کا جسم ہو، پاؤں ہو تو نہ نالین پہنیں گے۔ حضور کو نالین کے ساتھ بلایا اس لیے کہ کل کا دن کوئی بدبخت بولے گا روحانی معراج ہوئی، روحانی نہیں۔
جسمانی معراج ہوئی، میرا نبی نالین پہن کر عرش پر آیا۔ اور پھر کوئی یہ سمجھے گا کہ عرش سب سے بلند ہے، نہیں، عرش سے بلند نالین ہیں۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ۔ تو ایک معراج، میں جلدی بولنا چاہتا، مسجد حرام سے مسجد اقصی، پھر مسجد اقصی سے الی سدرۃ المنتہی الی العرش۔ اب اس کے بعد جبریل ٹھہرے ہیں سدرۃ المنتہی کے پاس، ساتھ ساتھ چلے۔ ہاں، ایک شاعر کہتا ہے جبریل رہنے دیجئے، جبریل رہنے دیجئے، اب شوق رہنمائی، یہ راستہ بتانے کا شوق اب ختم کرو، ایسا جانا، یا رسول اللہ یہ آسمان اول ہے، یہ آسمان دوم ہے، یہ ملک کا نام یہ ہے، یہ پیغمبر ہے، انہیں سلام کیجئے، سب چل رہا ہے، لمبا واقعہ ہے۔ حضور پوچھتے یہ کون؟ جبریل بولتے یہ وہ، چل رہا ہے، چلتے جبریل سمجھے میں بتا رہا ہوں، حضور سن رہے ہیں۔ ایک مقام آیا، جبریل کی حقیقت کھلنے والی تھی، سدرۃ المنتہی کے پاس گئے، اب اوپر جانا ہے، کمان آؤ، بولے یا رسول اللہ میں کچھ سمجھا یہ کچھ اور ہے نا، یہ قصہ اب تک سمجھا میں وحی لانے والا۔ مولا نے کہا ہٹ جبریل ہٹ، فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا۔ میری عادت ہے کہ میں اعزازاً بھیجتا ہوں، ورنہ میرا نبی خود ڈائریکٹ وحی لے سکتا ہے، ہٹو۔ لے گیا، جبریل ساتھ تھے، جبریل سمجھے میں لے جا رہا ہوں، براق پہ بیٹھ کے جا رہے ہیں، سب براق ختم، جبریل آگے کھڑے، بولے ساتھ آؤ، بولے یا رسول اللہ ہاں اس کے اوپر میں سوچ بھی نہیں سکتا، اگر یک سارے موئے برتر پرم، اب جبریل کہتے ہیں، فارسی میں شعر ہے وہ، اگر یک سارے موئے برتر پرم، فروغ تجلا بسوزد پرم، یا رسول اللہ یہ میرا مقام، اس کے اوپر میں نہیں حرکت نہیں کر سکتا، ایک بال برابر آگے بڑھوں گا تو میں جل کے ختم ہو جاؤں گا۔ اب حضور سوچنا نا، جبریل امین وحی لانے والے، سیکنڈ میں وہاں سے یہاں آنے والے، ہر نبی کو وحی پہنچانے والے، یہ نورانی مخلوق، فرشتہ نور سے بنا اور یہ فرشتوں کا سید ہے، یہ یہاں رک جاتا، اب میں آگے بڑھوں گا تو کیا ہوگا؟ نہیں آتے؟ اچھا چلو ہم چلتے، کیوں؟ کیونکہ حضور کا مقام تھا وہ، ایک ہے شان ظاہری، ایک ہے شان باطنی، دکھانا کچھ ہے، اندر کچھ ہے معاملہ۔ حضور سوچتے نہیں، پوچھتے نہیں، جبریل اب کیسا میں نان اپڑی کون ہو؟ نہیں آتا نا مکوا، نہیں آتے، مت آؤ، خود آگے بڑھے۔ مدینہ کیا ہے اور عرش معلی کیا ہے سن لیجئے، ایک شاعر کہتا ہے مدینہ کیا اور عرش کیا، سنو، مدینہ کیا ہے اور عرش معلی کیا ہے سن لیجئے، ادھر سرکار کا دفتر ادھر سرکار کا گھر ہے، یہ سرکار کی آفس ہے مدینہ، نبی کا گھر جو ہے وہ عرش معلی کے لامکان میرے نبی کا مکان ہے۔ یہاں آئے تھے کام کرنے کے لیے، وہ جانا بالا، ارے دیکھا بھالا راستہ ہے، کیسا جاؤں، جب جاتے آتے ہیں۔ 27ویں شب رجب کے مہینے میں ایک معراج ہوئی، اس سے پہلے بھی معراج ہوئی، اس کے بعد بھی معراج ہوئی، روحانی معراج ہوتی تھی، حضور جاتے آتے رہتے تھے، حضور کا راستہ دیکھا بھالا راستہ تھا، کیسا جانا پوچھے نہیں، ٹک اللہم صلی۔ تو دوسرا جو حصہ ہے اسے کہتے معراج۔ پہلے ختم کر لیتا ہوں، پہلے حصے کا منکر کافر، دوسرے حصے کا منکر گمراہ بدعقیدہ، جہنم کو جائے گا، اللہ معاف کرے تو معاف ہو جائے گا۔ اللہم صلی علی، ختم کر لیتا ہوں۔
سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. وقت نہیں ہے مجھے، آتے دیر سے. خیر، تو حضور کی معراج یہ کتنے وقت میں ہوئی بیٹے؟ ایک لمحے میں. ایک لمحے میں. حضور کی زندگی کا کہ ایک لمحے کو مانے گا ماننے والا مومن، انکار کرنے والا کافر، اس میں سے کچھ حصے کا انکار کرا تو گمراہ، تینوں حصوں کو مانا تو وہ ولی اللہ. ایک لمحہ، وہ ایک لمحہ کتنا بڑا ہے یہ بول کے ختم کر لیتا ہوں. حضور کی زندگی، ظاہری زندگی کتنی تھی؟ اللہ 63 ایئرس. 63 ایئرس میں کروڑوں سال ہیں. 63 ایئرس میں کتنے سال ہیں وہ اللہ ہی کو معلوم. حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری. حضور میں حسن یوسف بھی ہے، حضور میں دم عیسیٰ بھی ہے، حضور میں ید بیضا بھی ہے، حضور میں ہر معجزہ ہے، حضور میں ہر نبی ہے. صرف معجزہ نہیں، آدم سے لے کے عیسیٰ تک حضور میں ہیں. سمٹے تو محمد ابن عبداللہ، پھیلے تو 1,24,000 انبیاء، پھیلے تو ساری کائنات. اللہم صلی علی سیدنا. تو حضور کی زندگی کا وقت بھی بے مثال. بیدار ہوتے ہیں کیا؟ ایک لمحہ کتنا، اس کے اندر کتنا وقت ہے یہ بول کے ختم کر لیتا ہوں. ایک سیکنڈ کا کروڑواں حصہ کتنا تھا اللہ ہی کو معلوم. پلک جھپکنے میں جا کر بھی آ گئے. وہ آسمان اول پر جانے کے لیے کتنا وقت لگتا ہے معلوم آپ کو؟ 500 سال. 500 سال اگر آپ تیز سواری میں بیٹھ کے جائیں گے تو 500 برس لگیں گے. بیچ میں چائے پینا نہیں، پیشاب نہیں کرنا، بیت الخلا کو نہیں جانا، بچوں سے بات نہیں کرنا، سیدھا اڑتے جانا. تو 500 ایئرس ہوں گے. پھر اس میں سے گھس کے نکلنے کے لیے 500 سال. 1000 سال ہوں گے ایک آسمان طے کرنے کے لیے. 7 آسمان کے لیے 7000 سال. صرف 7 آسمان پہ جا کے آنے کے لیے 14000 سال. پھر 7 آسمانوں کے اوپر عرش پر جانے کے لیے اللہ کو معلوم. پھر عرش کے اوپر گئے، اب لامکان میں پہنچ گئے، وہ کتنے ہزار کروڑ سال اللہ کو معلوم. وہاں پہنچنے کے بعد حضور پہنچے، کوئی نہیں. قریب ہوئے، 70,000 پردے نور کے، 70,000 نور کے پردے. تو پہلے پردے کی طرف گئے تو آواز آئی، خف یا محمد فإن ربک یصلی. اے محمد ٹھہر جاؤ، اللہ کیا کرتا ہے؟ یصلی، صلات بھیج رہا ہے. یا پھر اس پر لمبی بات ہوگی. اس کے بعد حضور آگے بڑھے، آگے بڑھے، آگے بڑھے، ایک ایک پردہ طے کیے. آواز آ رہی ہے، ادنو منی، ادنو منی یا خیر البریہ ادنو منی. اے میرے محبوب، میرے قریب آ جا. اے مصطفیٰ قریب آ جا. اے مصطفیٰ قریب آ جا. حضرت موسیٰ نے کہا، ربی ارینی، ربی ارینی، اے اللہ مجھے دکھ جا. موسیٰ دعا کر رہے ہیں، آواز کیا آ رہی ہے؟ لن ترانی، لن ترانی. آہا، تبارک اللہ، شان تیری. وہ شعر یاد ہے، تجھی کو زیبا ہے بے نیازی. اعلیٰ حضرت کہتے ہیں، تبارک اللہ، شان تیری، تجھی کو زیبا ہے بے نیازی. کہیں تو وہ جوش لن ترانی،
کہیں تو وہ جوش لن ترانی، کہیں تقاضے وصال کے ہیں۔ کسی پیغمبر سے کہتا لن ترانی، لن ترانی، تو مجھے دیکھ نہیں سکتا، دیکھ نہیں سکتا، اور مصطفیٰ کو کہتا آجا آجا آجا، مصطفیٰ قریب آجا۔ آواز آ رہی ہے ادنو منی، ادنو منی، مصطفیٰ قریب آؤ، قریب آؤ، اتنا قریب آؤ کہ فاصلہ نہ رہے۔ فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَىٰ، تو روایتوں میں آیا ہے کہ ایک ایک ادنو منی پر حضور آگے بڑھے۔ کتنا آگے بڑھے؟ اللہ، 500 سال کی مسافت ہوتی تھی، ایک ایک 500 سال یا 70,000 بھول رہا ہوں، ایک ادنو منی پہ حضور آگے بڑھتے۔ اب یہ سب کر کے واپس آئے تو کتنا وقت؟ ایک لمحہ۔ تو حضور کے ایک لمحے میں ہزاروں کروڑوں سال مضمر ہیں، اندر ہیں۔ اب 63 ایئرز میں کتنے سیکنڈز ہیں؟ تو حضور کی حیات کتنی ہے؟ کوئی سمجھ سکتا ہے؟ نہیں۔ ہاں، ختم کر لوں، یہ سب ہو گیا۔ معراج کا مقصد کیا؟ معراج کا مقصد جبریل سے کو دیکھنے، جبریل تو روز گھر کی چکر لگاتے تھے، گھر پہ آ کے بیٹھے رہتے، آ کے بیٹھے رہتے۔ جبریل کے حاجت روا میرا نبی، جبریل کی حاجت کو پوری کرنے والا، سدرا کے پاس کھڑ کے پوچھتے جبریل کچھ حاجت ہے؟ یدو ہو نما نہ ننگے پورے حل کا حاجت، حاجتن، اے جبریل تجھے کوئی حاجت ہے؟ حضور کو حاجت روا بولنا کیسا؟ حضور بولتے حاجت ہے تو بول، میں حاجت روا ہوں، میں مشکل کشا ہوں، تجھے کچھ خواہش ہے بول، اب تک وہی لانے والے، اب تجھے کچھ ہونا تو بول، میں لے کے دیتا ہوں۔ جبریل کہتے مجھے کچھ نہیں، سب آپ کے صدقے میں مل گیا، ایک خواہش ہے، ایک حاجت ہے، وہ یہ کہ پل صراط پر جب آپ کی امت گزرے گی تو اللہ سے بولو کہ مجھے پر بچھانے کا موقع مل جائے، میں اپنے پروں کو بچھا دوں، تمیم انصاری اس پہ چل کے جائے، عامری اس پہ چل کے جائیں، فیضی اس پہ چل کے جائیں، غلامان محمد جبریل کے پر جھومتے ہوئے داخل ہے، یہ میری خواہش ہے یا رسول اللہ۔ یہ خواہش کیوں کرتے ہیں جبریل؟ جبریل کو معلوم کہ مصطفیٰ کو خوش کرنا تو مصطفیٰ کی امت کو خوش کرنا۔ اللہم صلی علی سیدنا، حاجت روائی کرنے والے اللہ کیا بولتا تھا بھول گیا۔ ہاں، مقصد جزاک، مقصد معراج کیا ہے؟ یہ بول کے ختم۔ معراج کا مقصد ٹیبل میں کیا کہتے ہیں؟ نو کم کیا؟ امامت کرانا، نہیں کراتے تو امام نہیں کیا؟ اگر امامت نہیں کراتے بھی تو میرا نبی نبی الانبیاء، امام المرسلین۔ مقصد معراج کیا ہے؟ یا صاحب الجمال و یا سید البشر، اے جمال والے، اے انسانوں کے سردار، یا صاحب الجمال و یا سید البشر، من وجهک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ مقصد معراج کیا ہے؟ مولا نے کہا زمین ہر ایک کے اوپر ایک ہے، ہر ایک کے اوپر وفوق کل ذی علم علیم، ہر علم والے کے اوپر ایک علم والا ہے۔ علم والے اکڑنا نہیں، تیرا کوئی آئے گا جھکانے کے لیے۔ علم کس کا ہے؟ بولتا ہے زبان سے، اکڑتا ہے اپنے علم پر۔ ہر علم والے پر ایک ہے، ہر مخلوق پر ایک مخلوق، ہر مخلوق پر ایک مخلوق۔ زمین پر پہاڑ، پہاڑ پر آسمان، آسمان اول پر دوم، دوم پر سوم، سوم پر چہارم، پنجم، ہر ساتواں آسمان، سات آسمان جو کوئی بڑا نہیں۔ عرش آ کے کہا میں بڑا، عرش آ کے کہا میں بڑا۔ اب میرے مولا نے کہا نبی چلو بتا دینا چاہتا ہوں، آسمان اول پہ لا کے کہا نبی بڑا، دوم پہ جب نبی گیا تو دوم چھوٹا ہوا، تیسرے پہ گیا میرا نبی تو تیسرا چھوٹا ہوا، ساتواں آسمان پر جب نبی گئے تو ساتواں آسمان نبی کے نیچے ہو گئے، عرش پر جب نالین مصطفیٰ گئے تو عرش کو نیچا بتا کے مصطفیٰ کو اونچا بتایا، پھر
सिदरतुल मुंतहा पे ले गया, सिदरतुल मुंतहा को नीचा बताया, मुस्तफ़ा को ऊंचा बताया, फिर ख्वाब कौसैन में ले जाके बता दिया कि मुस्तफ़ा मेरे बाद अगर है तो तू ही है। मुस्तफ़ा की बड़ाई को बताने का नाम मेराज है। व आखिर दावा அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பர்களே, இந்த மாதம் புனிதமான மாதம், ரஜபுடைய மாதம். இந்த மாதத்திலே ஒரு முக்கியமான நிகழ்வு, மேராஜுடைய நிகழ்வு இந்த மாதத்திலே நிகழ்ந்திருக்கின்றது. இதமா சொன்னாங்க, பெருமானாருடைய காதலர்கள், ஆஷிகே ரசூல்கள், பெருமானாருடைய காதலர்கள் எந்த மாதம் வந்தாலும் சரி, மேராஜுடைய மாதம் வந்தாலும் சந்தோஷப்படுறாங்க, மீலாதுடைய மாதம் வந்தாலும் சந்தோஷப்படுறாங்க. பெருமானாருடைய சிறப்புகள் எந்தெந்த மாசத்தில் தெரியுதோ அங்கே அவர்களுடைய உள்ளமெல்லாம் குதூகலிக்கின்றது. சொன்னாங்க, எஜமா ஒரு காமில் ஷேக், ஒரு காமிலான ஒரு ஷேக் தன்னுடைய முரீதுகளை எப்படி ஆக்குகின்றார்கள், ஷேக் மூலமா என்ன கிடைச்சி அப்படின்னு கேட்குறீங்க இல்லைங்களா? தெரிஞ்சுக்கங்க, உன் உள்ளத்தை நாசமா போன அநியாயங்களை செய்யக்கூடிய மனிதனாகிய, பாவங்களிலே உருவாகிய மனிதனாகிய உன்னுடைய உள்ளத்தை மதீனாவாக ஆக்கினார்கள் ஷேக் அவர்கள். பெருமானாருடைய இஷ்கை, பெருமானாருடைய மஹப்பத்தை, பெருமானாருடைய நேசத்தை உன் உள்ளத்தில் உட்கார வச்சு அதை மதீனாவாக ஆக்கினாங்களே, அந்த நசீபு கிடைக்கணும்னு சொன்னா அன்பர்களே, ஷேக்குடைய கரம் பிடித்தவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் இதை நசீபாக ஆக்குகின்றான். அன்பர்களே, என்ன அப்போ இந்த ரஜபுடைய மாசம் வந்துச்சு, அன்பர்களே முரீதுகளுடைய உள்ளமெல்லாம், ஆஷிகை ரசூலுடைய உள்ளமெல்லாம் குதூகலிக்கின்றது. என்ன இந்த மாசம், இந்த மாசத்திலே என்னுடைய ஹபீபு நாயகத்தை அல்லாஹ் அழைத்தான், மேராஜுக்கு அழைத்தான், அல்லாஹ் அவர்களை சங்கை செய்தான். முரீதுகளுடைய உள்ளமெல்லாம் சந்தோஷத்திலே குதூகலிக்கின்றது. அன்பர்களே சொன்னாங்க, ரஜபு அல்லாஹ்வுடைய மாதம்னு அல்லாஹ் சொன்னான். ஏன் சொன்னான்? எல்லா மாசமும் அல்லாஹ்வுடைய மாசம் தானே. முஹர்ரம் அல்லாஹ்வுடைய மாசம் இல்லையா? ரமதான் அல்லாஹ்வுடைய மாசம் இல்லையா? எல்லாரையும் எல்லா மாதத்தையும் நான் படைத்தேன். ஆனா ஏன் மாசம்னு நான் எதுக்கு சொல்லுவேன்னு சொன்னா, எந்த மாசத்துல என்னுடைய ஹபீபுடைய உயர்வை நான் காமிக்கின்றனோ அந்த மாசம் ஏன் மாசம். விளங்கிக்கங்க, நீங்களும் சிறப்பிற்குரியவர்களாக, நீங்களும் ஏன் அடியானாக அப்துல்லாவாக நீ ஆவணும்னு சொன்னா, ஹபீபுல்லாவை நீ மதிப்பாயானால் நீ அப்துல்லாவாக ஆவான்னு சொன்ன. அதனால் அன்பர்களே, இந்த மாசத்தில் அல்லாஹ் என்ன காமிக்கிறான்? இந்த மாதம் பெருமானாரை கொண்டாடக்கூடிய மாதம், இந்த மாதம் பெருமானாருடைய உயர்வை காட்டுகின்ற மாதம். சொன்னார்கள் அன்பர்களே, ஆஷிகீன்களுடைய உள்ளமெல்லாம் குதூகலித்து விட்டது. திரும்ப சொல்ல முடியாதுங்க. அவங்க சொல்லல, ரசூலுல்லாஹ் இருந்து சொன்னாங்க. அவங்க சொல்லல, கௌஸ் நாயகம் இருந்து சொன்னார்கள். சொல்ல முடியாது யாராலும், மற்றவங்களால் விளக்க முடியாது. அன்பர்களே, கேட்டவர்கள் கேட்டார்கள், கல்வில வச்சவங்க வச்சாங்க. நண்பர்களே, என்ன அப்போ இந்த மாசத்துல எவ்வளவு பெரிய சிறப்பு அல்லாஹ் கொடுக்கின்றான். நண்பர்களே, ரஜபுடைய மாசம், இதுல என்ன அல்லாஹ் காமிக்கிறான் சொல்லி சொன்னால், மேராஜுடைய மாசம், அல்லாஹ் அழைத்த மாசம், பெருமானாரை அல்லாஹ் கொண்டாடிய மாசம். உலகமெல்லாம் சென்று, பூமியிலிருந்து வானம் வரை சென்று, அர்ஷு வரை சென்று, அர்ஷுக்கும் மேலேயும் சென்று பெருமானாருடைய சிறப்பை அல்லாஹ் எடுத்து காமிச்சானே அந்த மாசம். ஏன் நடந்துச்சு? ஏன் மேராஜ் நடந்துச்சு? ஆலிம்கள் சொல்கிறார்கள், விளக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், அந்த மாசத்திலே பெருமானாருக்கு 2 துக்ககரமான சம்பவங்கள் நடந்துச்சு. ஒன்று, ஹஜ்ரத் அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தானார்கள். பெருமானாரை உயிருக்கு உயிராய் பாதுகாத்த ஹஜ்ரத் அபூ தாலிப் அவர்களுடைய விசால். அடுத்து தன்னையே அர்ப்பணம் செய்து கொண்ட உம்முல் முஃமினீன் ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய விசால். இந்த 2ம் பெருமானாருடைய உள்ளத்திலே மிகுந்த சங்கடத்தை கொடுத்தது. ஒன்று, அபூ தாலிப் பெருமானாரை உயிருக்கு உயிராய் நேசித்தவர்கள், அன்னை ஹதீஜா நாயகி தன்னை முழுவதுமாக அர்ப்பணமாக்கியவர்கள். 2 பேருடைய விசால் நடக்குது அந்த வருஷம். பெருமானாருடைய உள்ளத்தில் கொஞ்சம் துக்கம் ஏற்படுகிறது. உலமாக்கள் எழுதுகின்றார்கள், இதமா சொன்னாங்க, முஃப்திகள் எழுதுகின்றார்கள்,
சாஹிபு தஃப்சீர்கள் எழுதுகின்றார்கள், பெருமானாருடைய உள்ளத்திலே கொஞ்சம் கவலை வந்த உடனே, ஹபீபே நாயகமே, உங்களுடைய உள்ளத்திலே கவலையா, நான் வருகிறேன், உங்களை நான் அழைச்சிட்டு போறேன்றான். நான் அழைச்சிட்டு போய், நான் வர்றேன் ஹபீபே, நான் வந்து உங்களை கூட்டிட்டு போறேன், உங்களை சைர் செய்ய நான் கூட்டு போறேன். அல்லாஹ் வந்து அழைத்து சென்றான். யார் சொல்றது? யார் சொல்ல முடியும்? எஜமா சொன்னாங்க, யார் சொல்ல முடியும்? மேராஜுடைய வாகையாவை யார் விளக்க முடியும்? எந்த நபியால் விளக்க முடியும்? எந்த சஹாபியால் விளக்க முடியும்? யாரால் விளக்க முடியும்? அல்லாஹ் விளக்குறான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்தி. அல்லாஹ் சொல்றான். சுபஹான் தாங்க சொல்ல முடியும், உங்களால விளங்க முடியாது, அதனால சுபஹானே சொல்லிடுறேங்கிறான் அல்லாஹ். சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி, தன்னுடைய ஹபீபு நாயகத்தை, தன்னுடைய அடியாரை கூட்டிட்டு போனானே, அந்த சுபஹான் அவனே சொல்றான், நான் தான் அழைச்சிட்டு போனேன்னு அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, அல்லாஹ் அழைத்து சென்றான். எங்கிருந்து எங்கே அழைத்து சென்றான்? மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு அழைத்து சென்றான். எவ்வளவு நேரத்தில் அழைச்சிட்டு போனா? லைலன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இரவனுடைய ஒரு சிறு பகுதியிலே அல்லாஹ் அழைத்து சென்றான் அல்லாஹ் சொல்றான். நண்பர்களே, யார் அழைச்சிட்டு போனது? அல்லாஹ்வே வந்து அல்லாஹ் அழைத்து செல்கின்றான். அப்போ இதை மறுப்பவர்கள், மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரை பெருமானார் சென்றார்கள் என்பதை மறுப்பவர்கள், எப்படியாப்பட்ட கடும் வஹாபியா இருந்தாலும் சரி, பெருமானாரை எவ்வளவு தூரம் இறக்க வேண்டுமோ அவ்வளவு தூரம் இறக்கோடு நாசமா போனவன் நினைச்சாலும் சரி, என்னதான் அவன் நினைச்சாலும் இதை ஒத்துக்கலன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட வேண்டாம். ஒத்துக்கிறான், நிர்பந்தமா ஒத்துக்கிறான். பெருமானார் போனார்கள், மேராஜுக்கு எங்க போனாங்க? மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சென்றார்கள். ஒத்துக்கிட்டே ஆகணும், இல்லைன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவேன், காஃபிரா போயிடுவேன், காஃபிரா போய் மரணிப்பேன். இந்த வசனத்தை உன்னால இன்கார் செய்ய முடியாது. அன்பர்களே, மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போறாங்க. போய் அங்க என்ன செய்யறாங்க? அன்பர்களே, அங்கே அழைத்து சென்று எல்லா நபிமார்களுக்கும் தொட வைக்கின்றார்கள். எல்லா நபிமார்களும் பின்னால் நின்று தொடுகின்றார்கள். அல்லாஹ் என்ன காமிக்கிறான்? நீங்கள் இமாமுல் அன்பியா, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, மற்ற நபிமார்களை போன்றவர்கள் அல்ல. நீங்களும் மற்ற நபிகள், எந்த நபியும் ஒன்றாக மாட்டீர்கள். எல்லா நபிமார்களுக்கும் நீங்கள் இமாம் என்று சொன்னால் நீங்கள் எல்லா நபிகளையும் விட நீங்கள் உயர்ந்தவர்கள் என்பதை அல்லாஹ் அங்கே நிரூபணம் செய்கின்றார். இதுக்கு இஸ்ரான்னு சொல்றாங்க. அடுத்தபடியாக அங்கிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து அல்லாஹ் அழைத்து செல்கின்றான். எங்கே? ஒவ்வொரு வானமாக தாண்டுகின்றார்கள். கடைசியில் அரிசிக்கு போறாங்க, அரிசியை தாண்டுறாங்க, சிதறத்துல் முன்தஹா. இப்படி சென்று கொண்டே இருக்கின்றார்கள். நீண்ட சம்பவம். ஒவ்வொன்றையும் விளக்கினாங்க, ஒவ்வொன்றையும் சொன்னார்கள். அவர்கள் சொல்லவில்லை, பெருமானாரே வந்து நேரடியாக நான் இப்படி எல்லாம் போனேன்னு காமிச்ச மாதிரி இருந்துச்சு நமக்கு. அன்பர்களே, எங்க போனாங்க? போகிறார்கள். அல்லாஹ் அழைச்சிட்டு போறான். அழைச்சிட்டு போய் ஒவ்வொன்றாக அல்லாஹ் காமிக்கின்றான், ஒவ்வொன்றாக அல்லாஹ் காமிக்கின்றான். 7 வாரங்களையும் கடக்குகின்றார்கள். ஒரு கட்டத்தில் வர்றாங்க, சித்ரத்துல் முன்தஹால போய் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நின்றுறாங்க. எல்லாம் என்ன நினைக்கிறோம்? மூமின்கள் என்ன நினைக்கிறாங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கொடுத்தாதான் வஹி பெருமானாருக்கு வரும். இதையும் அல்லாஹ் அங்கே முறியடிக்கின்றான். விளங்கிக்கோன்னு சொல்றான் அல்லாஹ். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஒவ்வொரு வகையையும் அவர்கள் வந்து பெருமானாருக்கு சொல்லவில்லை என்று சொன்னால் அவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறிய? விளங்கிக்கோ, இந்த இடத்துல ஜிப்ரீல் தாண்ட முடியல. அதுக்கு பிறகு அல்லாஹ் கூட்டி போய் அல்லாஹ் சொல்றான், ஃபஅவ்ஹா இலா அப்திஹி மா அவ்ஹா. பெருமானாருக்கு அல்லாஹ் வஹி கொடுத்தான். அவனும் அல்லாஹ்வும் சுப்ஹானும் அவனுடைய அடியாராகிய ஹபீபும் தான் அங்கே இருந்தார்கள். ஜிப்ரீல் இல்ல, யாருமே இல்லை அங்கே. நண்பர்களே, அதனால் அங்கே அழைத்து சென்று அங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறாங்க. என்ன சொல்றாங்க? சித்ரத்துல் முன்தஹால போய் இதுக்கு மேல வாங்கல, அது வரைக்கும் கூட்டிட்டு போனது அவங்க தான். ஒவ்வொரு வானத்திலையும் போய் நிற்கிறாங்க. சொல்றாங்க, வானமே வானம் திறக்க சொல்றாங்க. அங்க சொல்றாங்க, இந்த மலக்கு இவர், இந்த மலக்கு இவர் இது செய்யறாரு, இந்த நபி இங்க இருக்கிறாங்க, நாயகமே நீங்க சலாம் சொல்லுங்க. அவங்க எல்லாம் இவங்க தான் சொல்லி கொடுக்குறாங்க. இவ்வளவு சொல்லி கொடுத்தாங்களே, கடைசியில அங்க போய் இதுக்கு மேல என்னால தாண்ட முடியாதுன்றாங்க. சரி, தாண்ட முடியாதுன்னு சொல்றாங்களே, பெருமானார் திரும்ப கூப்பிட்டு கேட்கணும்ல, என்ன ஜிப்ரீல் இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்தீங்க, இவ்வளவு தூரம் நீங்க தான் எல்லாம் சொன்னீங்க, எல்லா விஷயத்தையும் நீங்க தானே சொன்னீங்க, இதுக்கப்புறம் நான் எப்படி போறது? கேட்கல பெருமானார். ஜிப்ரீல் உங்க ஹாஜத் என்ன சொல்லுங்க, அதையே நான் கேட்டுக்கிறேன். உங்க ஹாஜத் என்ன சொல்லுங்க, இதுக்கு மேல எனக்கு போறது தெரியும், அது எனக்கும் அல்லாஹ்வுக்குமானது, அது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன தேவை இருக்கு இங்க சொல்லுங்க, நான் அல்லாஹ்ட்ட வாங்கி வரேன்னு சொல்றாங்க. நண்பர்களே, எங்கே
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகின்றான், அல்லாஹ் உயர்த்துகின்றான். அன்பர்களே, கடைசியில் அரிசிக்கு போகும்போது அங்கேயும் சொன்னாங்க, அரிசியில போய் அல்லாஹ்விடத்துல பேசுறதுக்காக அரிசி கிட்ட போகும்போது பெருமானார் தன்னுடைய புனிதமான காலணிகளை கலட்டி வைக்கின்றார்கள். ஏன்? பெருமானாருக்கு தெரியும் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்காக வேண்டி அந்த மரத்துக்கிட்ட போகும்போது அல்லாஹ் சொல்றான், ஃபஹலஅன் அலை, மூசா உங்க செருப்பை கலட்டுங்கன்றான் அல்லாஹ். எங்க வர்றீங்க? நீங்க புனிதமான இடத்துக்கு வர்றீங்க, என்கிட்ட பேசுறதுக்கு வர்றீங்க. என்கிட்ட பேசுறதுக்கு எந்த இடத்துக்கு வர்றீங்களோ அங்க உங்க செருப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்றான். ஒரு நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான். அது ஞாபகத்தில் இருக்குது பெருமானாருக்கு. மூசா நபிக்கு நீ சொல்லியவன் ஆயிற்று, ரப்பே உன் தர்பாருக்கு நான் வர்றேன், செருப்பை கலட்டுறேன்னு சொல்லும் போது அங்கே அல்லாஹ் சொல்லுகின்றான், அது மூசாவுடைய நிலைமை, அது மூசாவுடைய மகாம். ஹபீபே நாயகமே, இங்கே நான் உங்களை நான் பிரகடனம் செய்கின்றேன், உங்க செருப்பு யாருக்கு மேலேங்கிறான், உங்க செருப்பு அரிசிக்கு மேலேங்கிறான். நண்பர்களே, அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை காண்பிப்பதற்காக வேண்டிதான் சொன்னாங்க. ஆரம்பத்திலே கவியை சொன்னாங்க, எல்லா நபிமார்களுடைய சிறப்பும் உங்களிலே இருக்கின்றது. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு என்ன சிறப்பு இருந்துச்சோ அது உங்கள்கிட்ட இருக்கு. எல்லாரும் சொன்னாங்க, யூசுப் நபியை பார்த்தவர்கள் கையை அறுத்து கொண்ட பெண்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் கைகளை அறுத்து கொண்டவர்கள், யூசுப் நபி போல உலகத்தில் யாரும் அழகு இல்லைன்னு எந்த அளவுக்கு என்று சொன்னால் 100 அழகு அவர்களிலே இருந்தது. அதிலே ஒரே ஒரு அழகுதான் எல்லோருக்கும் பங்கிட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க அழக விவரிச்சாங்களே, அந்த யூசுப் நபி, மூசா நபி அவங்களுக்கு என்னென்னவெல்லாம் சிறப்பு கொடுக்கப்பட்டிருந்ததோ அந்த மூசா நபி, ஈசா நபி யார் அவர்கள், அவங்க ஊதுனாங்கன்னு சொன்னா மரணிச்சவன் திரும்ப எஞ்சி உட்கார்ந்துருவான், ஹயாத் வந்துருவான் அவன்ல. அந்த ஈசா நபி, இப்படி எல்லோரும் தனித்தனியாக ஒவ்வொரு சிறப்பை கொடுக்கப்பட்டிருந்தார்கள். ஹபீபே நாயகமே, உங்களுடைய சிறப்பு என்னவென்று தெரியுமா? அத்தனை நபிமார்களுடைய சிறப்பையும் ஒருங்கே கொண்டவர்கள் நீங்கள், உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்பதை அல்லாஹ் பிரகடனம் செய்கின்றான் இந்த மேராஜிலே. சொன்னாங்க, என்ன மக்சத் அப்போ இந்த மேராஜை கொண்டு அல்லாஹ்வுடைய நோக்கம் என்ன? அல்லாஹ்வுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், ஹபீபே நாயகமே, உங்களை அழைத்து சென்று எல்லோருக்கும் மேலாக அழைத்து சென்று அரிசிக்கும் மேலே அழைத்து சென்று உங்களுடைய புனிதமான காலணிகளை அரிசிக்கு மேலே அல்லாஹ் ஆக்கி வைத்து எல்லா நபிமார்களை விட அல்ல நபிமார்கள் மட்டுமல்ல, எனக்கு பிறகு ஹாலிகாகிய என்னை தவிர்த்துள்ள எல்லா மஹ்லூக்குகளுக்கும் பஅதத் ஹுதா துஹி ஹிஸ்ஸா முக்தஸர் என்று அழகாக சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், உங்களை தவிர்த்து யாரும் உயர்வானவர்கள் அல்ல, எந்த படைப்பும் உயர்வானதல்ல, உங்களுக்கு மேலே யாரும் இல்லை, எனக்கு பிறகு நீங்கள் மட்டும்தான் என்பதை பிரகடனம் செய்தானே, அதுதான் மெஹராஜுடைய இரவு என்று மெஹராஜுடைய ரகசியங்களை நமக்கு சொல்லி தந்தார்கள். அன்பர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹபீப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால், அந்த மெஹராஜுடைய பொருட்டினால், மகான் அவர்களுடைய நாவினால் இன்னும் பல 100 வருடங்கள் கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. நம்முடைய உள்ளங்களிலே, நம்முடைய பாழடைந்த உள்ளங்களை மதீனாவாக ஆக்கக்கூடிய, பெருமானாருடைய இஷ்டை குடிகொண்டவர்களாக ஆக்கக்கூடிய அந்த மகான் அவர்களுடைய சுஹபத்திலே அல்லாஹ் நம்மை 100 ஆண்டு காலம் இருக்க செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व बारिक वसल्लिम अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व बारिक वसल्लिम सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व बारिक वसल्लिम ला इलाहा इल्ला अंता या अल्लाह لا إله إلا أنت يا الله أستغفرك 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 يا مقتدر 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 أستغفرك يا مقتدر
استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المضل السميع البصير الحكم العادل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العليم الكبير الحفيظ المحيط الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الغني الحميد المحصي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف المالك الملك ذو الجلال والإكرام الممسك الجعل النبي المغني المانع الضار النافع النور الهادي الذي الباقي الوارث الرشيد الصبور وأتوب إليك یا اللہ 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 یا مقتدر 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 صلی اللہ علی سیدنا محمد العالم صلی اللہ علی سیدنا محمد صلی اللہ علی سیدنا محمد العالم صلی اللہ علی سیدنا محمد العالم صلی اللہ علی سیدنا محمد العالم وسلم علیہ اللہ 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 الفاتحہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وسلم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی وعلی آل سیدنا اللہم ربنا اوصل ثواب ما قرانا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم ذکرنا بسمک اللہ و باسمائک الحسنى الى روح سیدنا حبیبنا شفیعنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثم الى ارواح جميع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء والصلحاء اجمعین خصوصاً الى روح سیدنا مولانا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالی عنہ خصوصاً الى روح سیدنا علی کرم اللہ وجہہ ثم الى روح سیدتنا فاطمہ الزہرا رضی اللہ ثم الى روح سیدنا امام الحسن و امام الحسین جمیع شہداء کربلا ثم الى روح سیدنا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ ثم الى روح خواجہ معین الدین العجمیری غریب نواز ثم الى روح سیدنا الشیخ محی الدین بن العربی ابی الحسن الفرخانی نظام الدین اولیاء
جمیع اولیائک و جمیع مشائخ السلاسل خصوصاً الی روح حضرت پیر غوثی شاہ علیہ رحمہ، پیر نوری شاہ علیہ رحمہ، عارف الدین جیلانی، منیر الدین جیلانی، رضیہ سلطانہ صدیقہ کشمیر، خصوصاً الی روح ابی السید شاہ محمد عمر عامر کلیم، امی سیدہ ممتاز بیگم ثم الی روح پاما سیدہ شہناز بیگم، اختر کوثر حمیدہ خانم، قیومی شاہ سید احمد صاحب، ثم الی روح شہناز، ثم الی روح حسن مولا شیخ علی شاہ، ذاکر شاہل، ثم الی روح تجمل مشتری، ثم الی روح سید محبوب صاحب، ثم الی روح ناگئی سلطان صاحب، ثم الی روح قاسم ظہوری صاحب، ثم الی روح سارہ ماں، ثم الی خصوصاً الی روح اسماء فاطمہ، اللہم اغفر لها ورحمها وکفر عنها سیئاتها ادخلها فی رحمتک الکاملہ، اللہم اجعل قبرها روضۃ من ریاض الجنہ، اللہم وسع قبرها ونور قبرها، ثم الی روح لیاقت، ثم الی خصوصاً الی روح ناز بھائی جان عطا الرحمن، اللہم اغفر له وارحمه وادخلہ الجنہ، ثم الی ارواح جمیع المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، فسہل یا الہی کل صعب بحرمت سید الابرار سہل، الہی انت فی حالی محول فبدل ذلتی بالعز بدل، اللہم طول اعمار اولادنا، اللہم طول اعمارنا واعمار آبائنا واعمار امہاتنا، اللہم طول اعمار اولادنا وازواجنا، اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم، اللہم طول اعمار احبائنا واولادہم وازواجہم، اللہم اشف وقی، اللہم ربنا طول حیاتہ وانفعنا بطول حیاتہ، یا اللہ یا اللہ یا رب محمد طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ، اللہم اشف اجن، اللہم طول حیاتہ، اللہم اشف مرضانا کلہم وطول حیاتہم، اللہم ربنا اشف حسن قاسم شفاء کاملا عاجلا مستمرا بطفیل سیدنا محمد المصطفیٰ غوث العظم، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین، صلی اللہ